السلام عليكم. في هذا الفيديو غنحاول نشرح الدرس ديال الكالكول انتيغرال الحساب التكاملي باللغه العربيه. غنبداو بالانتربريتاسيون جيومتريك او التاويل الهندسي ديال الانتيغرال. باغ اكزومبل نحسبوا المساحه ديال هاد الحيز الملون اللي عندنا هنا، لير غنرمزوا ليه ب ا، لير هي المساحه. دونك الا لاحظنا هاد المساحه ولا هاد الدومين اللي غنحسبوا المساحه ديالو، فهو محدود بواحد واحد الضلع ولا بواحد الضلع ليكواسيون ديالو اكس تيغال ا، وبلا كورب دو فونكسيون اف، وكذلك بواحد الضلع اللي هو اكس تيغال بي، المعادله دو اكس تساوي بي. دونك هاد المساحه شنو هي واحد المجموع ديال المساحات صغار. الا كنلاحظوا مساحه صغيره مساحه صغيره مساحه صغيره مساحه صغيره، يعني هاد المجموع كاملين اولا الصوم ديال من ا حتى لبي ديال هاد المساحات اف لي اكس، لان هنا كتغير بالاف لي اكس، يعني لا صوم دو ا بي اف لي اكس. هاد لا صوم يعني هي لانتيغرال دو ا بي دو اف لي اكس. هنايا اف لي اكس يعني ديال لا كورب اف لي اكس، يعني الداله اف محدوده بداله اف لي اكس دي اكس. هذه هي التكامل ولا لانتربريتاسيون ديال التكامل جيومتريك هندسيا. سي لانتيغرال دو ا ا بي دو اف لي دو اكس دي اكس. Donc A, c'est l'air. Donc en général, c'est positif, موجب. Donc l'intégrale A jusqu'à B, if les x dx, c'est positif. Donc هنا دائما ملي كنحسبوا المساحة راه خص تكون موجبة. يعني إلا نفترض أن هذا الشكل كاين في التحت، غنشوفوا الحالة الثانية. يعني إلا كان في النيجاتيف، إلا كانت لاكروب يعني في النيجاتيف، إلا كان if les x négatif. غنشوف هذه الحالة. Donc la définition de l'intégrale, soit f une fonction continue sur l'intervalle AB, continue متصلة، f sa fonction primitive, f sa fonction primitive, f majuscule, sur la même intervalle, ça veut dire sur l'intervalle AB. L'intégrale A à B de la fonction f est notée. يعني كنرمزوا ليه ب a l'intégrale AB f لx ddx tel que بحيث l'intervalle de a à b de f de x ddx est égal. Donc comment on calcule l'intégrale؟ هنا طريقة بسيطة جدا، كنعتمدوا على لا بريميتيف، كنعتمدوا على الدالة الأصلية. هذا هو الدور ديال لا بريميتيف. باش نحسبوا الانتيغرال خصنا ضروري نعرفوا لا بريميتيف ou bien la primitive de if les x. Donc on dirait entre crochets if les x, la primitive, donc a b est égal f de b moins f de a. كنبداو b f de b moins f de a. C'est la méthode plus simple. Donc pour calculer l'air, on a besoin de l'unité de l'air ou bien l'unité de mesure، يعني وحدة القياس. دونك نعتمدوا على الريكتونغل انطلاقا من او اي جي، كيكون عندي روبير او اورتوغونال او اي جي. دونك كنحسبوا المساحة ديال هذاك الريكتونغل هي الوحدة القياس. دونك دوزيام كا دو اف اي نيجاتيف. يعني في الاول في الانتربريتاسيون اللي درت في الاول درت اف بوزيتيف. دونك دابا نشوفوا الحاله ديال اف اي نيجاتيف كما كتلاحظوا في هذه الصوره. دونك سوا اف اون فونكسيون كونتينيو اي نيجاتيف سو ا اي بي. دونك هنا باش نحسبوا لير، دونك لير كنعرفوا بوزيتيف، دونك اون اجوت موان، كنزيدوا ناقص الانتيغرال ا ا بي دو اف دو اكس دي اكس موان
l'intégrale a b de f de x d dx. Donc باش نفهموا اكثر خاصنا دي زيكزامبل. دونك نشوفوا l'exemple, premier exemple, l'intégrale 1 à 2 de x au carré d de x. Donc premièrement, on cherche la fonction, sa fonction primitive. الدالة الأصلية ديال x au carré. دونك الدالة الأصلية ديال x au carré ولا البولينوم راه ساهلين. دونك x exposant 2 كنزيد لها واحد 2 كنزيد لها واحد exposant 3 sur 3. 1 entre deux crochets 1 2. من بعد كنطبق لا ديفينيسيون اللي عندي في الفوق. دونك كنعوض x par 2 وباش كنبدا في الاول. دونك égal entre parenthèses باش نضرب البال علاش كندير entre parenthèses باش يعني ما نطيحش في الخطا ديال الكالكول ولا ديال الحساب. دونك 2 exposant 3 sur 3 moins 1 exposant 3 sur 3. يعني طبقت la définition directement. Donc 2 exposant 3 c'est 8 sur 3 moins 1 sur 3 est égal à 7 sur 3. C'est plus simple. Donc le deuxième exemple. Donc l'intégrale 0 à 1 exponentielle de x d dx. Donc la même méthode. Premièrement, on cherche la primitive ou bien sa fonction primitive. الدالة الأصلية ديال l'exponentielle de x. الدالة الأصلية de l'exponentielle de e de x هي نفسها. كنديرها entre deux crochets بين معقوفتين 0 1 من بعد كنحسب e de 1 moins e de 0. Donc e exposant 1 c'est e exponentielle de 0 ou bien exponentielle de 0 est égal à 1. Donc c'est plus simple. Donc les propriétés. Donc soit f et g de fonctions continues sur un intervalle i continue a et b, c'est-à-dire a et b appartient à l'intervalle i. Donc théorème 1, on admet pour l'instant la définition de l'intégrale ayant été donnée précédemment que l'intégrale de a à b f de x dx est égale moins l'intégrale b a f de x dx. شنو درنا؟ بدلنا لي بورن، هذوك a et b كتسموا لي بورن ولا المحدات لي بورن. دونك شونجينا لي بورن وضفنا لو موان. يعني الا طبقتيها في اي لانتيغرال راه تبان لك انها صحيحه. دونك سي بلو سامبل. دونك لا بروميير دونك بروبريتي 1. دونك الا غيرنا ولا شونجينا لي بورن ضروري خصنا نديرو لو موان. دونك لا دوزيام بروبريتي الا درنا لانتيغرال de a à 1. Intégrale a à 1. يعني même borne. يعني عندهم نفس المحد. De la fonction f de x d dx. Donc شنو غيعطينا؟ Tout simplement غتساوي صفر. De a à 1 غتساوي صفر. يعني même borne. هادو عندهم نفس المحد. يعني l'intégral عندهم يعني l'intégral de a à 1 de f de x de dx est égal à 0. Donc la troisième propriété, soit f une fonction continue sur a, et c'est alors l'intégrale a à b f de x de dx plus l'intégrale b à c de f de x de dx est égal à l'intégrale de a à c f de x de dx. هذه كتسمى علاقة شال relation de Charles. طبقناها حتى هي في الانتيغرال.
كما كنطبقوها في لي فيكتور حتى هنا في الانتجرال كتسمى علاقة شال. يلا لاحظتوا هنا لي بورن A à B plus le deuxième borne B à C. Donc في الانتجرال كنديرهم de A à C. Donc ça s'appelle la relation de Chal. C'est la troisième propriété. Propriété numéro 4, il y a le théorème. Donc l'intégrale de AB f dx plus l'intégrale de AB glx dx est égal à l'intégrale de f plus glx dx. Donc la linéarité ou le khattaniya. Donc la deuxième, l'intégrale de AB alpha fx dx est égal à alpha l'intégrale de AB fx dx. Donc la cinquième propriété, c'est du f de x inférieur ou égal g de x et a inférieur à b sur i, alors l'intégrale de a à b f de x dx inférieur ou égal l'intégrale a à b de g de x dx. Donc on dit que l'intégrale conserve l'ordre يحافظ أو يحتفظ على الترتيب ولكن بشرط خص يكون f de x inférieur à g de x et a inférieur à b. On a d'autres propriétés, par exemple si f est pair, alors l'intégrale de moins a f de x dx est égale de l'intégrale 0 à f de x de dx. Ou bien si f est impair, alors l'intégrale de moins a f de x de dx est égale à 0. F impair, ça veut dire f moins x est égal à moins f de x. F pair, ça veut dire f moins x est égal à f de x. Donc le théorème de la moyenne, si f est contenu sur l'intervalle AB, alors il existe un réel C appartient à l'intervalle AB tel que f de C est égal à 1 sur B moins A, l'intégrale A à B f de x dx. كما كتلاحظوا في الصورة هنا تبان لكم l'inégalité de la moyenne. فيه شرح توضيحي وفيه الشكل اللي كيشرح هاد l'inégalité de la moyenne. وهنا في هذه الصورة الثانية غتلقى فيه لا ديمونستراسيون دو تيوريم دو لا مويان او بيان لا فالور دو لا مويان. لا فالور مويان او القيمة الوسطية يعني البرهنة ما هو فين جات هذيك الصيغة ديال لا فالور مويان. دونك نشوفوا واحد ليكزومبل في العلاقات شال باش نشوفوا فين كتطبقوا هذيك العلاقات شال لا ريلاسيون دو شال. عندنا l'intégrale a et b f de x dx est égal à l'intégrale de a à c f de x dx plus l'intégrale de c à b f de x dx. Par exemple, pour calculer l'intégrale de moins 1 à 2, la valeur absolue de x moins 1 de dx. Donc la valeur absolue x moins 1 باش نعرفوا لو سيني ضروري لو طابل دو سيني جدول الاشاره. تو سامبلومون عندنا x كنكتبوا x دونك موان لانفيني x موان 1 دونك x دو موان لانفيني جوسكا بلس انفيني. ومن بعد كنشوفوا فين يعني كتنعدم x موان 1 كتنعدم x موان 1 كتنعدم يعني في واحد باردون واحد ناقص واحد تعطينا صفر. دونك هنا بما ان ا بوزيتيف يعني كنديرو هنا لو سيني دو ا اغوش كنديرو لو كونتر دو سيني دو ا. يعني هنا في اليمين كنديرو اشاره ا وهنا اليسار كنديرو عكس اشاره ا. يعني ا هو اللي كيكون حدا اكس. وهنا عندنا موان 1 غنحطوهم في الجدول باش يبان لنا اكثر اي 2 يعني 2. دونك من موان 1 حتى لواحد كاين نيجاتيف يعني اكس موان 1 كتكون سالبه. من واحد حتى لجوج كتكون بوزيتيف. مزيان دابا عرفنا الاشارات ديالها متى كتكون يعني متى كتكون سالبه يعني هاد لا فالور ابسولو يمكن تكون سالبه هاد لا فونكسيون باردون متى كتكون سالبه متى كتكون موجبه. دونك حنا غنحاولوا نفرقوها بهكا موان 1 حتى لواحد لا فالور ابسولو دي اكس موان 1 دي اكس بلس l'intégrale de 1 à 2 la valeur absolue x moins 1 دي ديكس القيمة المطلقة x ناقص 1 دي ديكس. دابا غنخدمو بالإشارة. دونك l'intégrale de moins 1 à 1
عندنا x moins 1 كتكون يعني سالبه، دونك لا فالور ابسولو توجور بوزيتيف. كنزيدو ناقص ناقص باش تكون موجبه، ناقص اونتر بارونتيز x moins 1 دي x. دونك لا دو بلس لانتيغرال 1 à 2 x moins 1 في هذا المجال كتكون موجبه، دونك بدون يعني كنحيدو فقط لا فالور ابسولو كنديرها بين قوسين. موان ممكن نخرجها خارج لانتيغرال، موان انتيغرال موان 1 à 1 x moins 1 دي دو x بلس l'intégral 1 à 2 x moins 1. هذوك راه لي بارونتيز ماشي لا فالور ابسولو، ماشي القيمه المطلقه. ومن بعد غنحاولوا نحسبوها بالاعتماد على يعني لا فونكسيون بريميتيف، الداله المشتقه اللي هي x au carré sur 2 ou bien 1 sur 2 x au carré moins x plus constante. هنا علاش كنحيدوا الكونستانت؟ لان كنزيدها هنا بلس كونستانت، وملي كندير موان كونستانت يعني لا تغير شيء في يعني في الكالكول ولا في الحساب لانتيغرال. داكشي علاش حيدتها في لي زيكزامبل وحيدتها دابا. دونك بلس 1 sur pardon هنا x au carré moins x plus 1 sur 2 x au carré moins x 1 sur 2. ومن بعد كنحاول نعوض اولا واحد في يعني في الكروشي الاولى ناقص، من بعد كنعوض عاوتاني في لا فونكسيون بريميتيف ناقص واحد، وكنرد البال في الحساب وفي والاشارات. ودائما بالنسبه للاولى راه كاين موان، دونك هنا كندير لي كروشي كبار يعني باش ما يكونش عندي مشكل في الحساب. وفي الاخير كنحصلوا على 2 زائد 1 على 2 اللي هو 5 على